مفهوم اللہ پاک فرمائی قد افلح پتہ حقیق سرا کامیاب سلو قد افلح پتہ حقیق سرا کامیاب سلو المؤمنون مومنان دا کامیاب دی اس کم مومنان کامیاب دی اللہ کریم خدا او فرمائل چھے کامیاب سے الذین هم فی صلاتهم خاشعون ہاں مومنان کامیاب دی چی چوک پخپل المنجو چھے خشوع عاجزی انکساری کئی پخپل المنجو چھے عاجزی انکساری کئی ہاں مومنان کامیاب دی المنجون پا عاجزی سرہ کئی انکساری سرہ کئی اللہ تا عاجزی کئی دا مومنان کامیاب دی دغ آیات مبارک باندے تفسیر موجود دا تفسیر ابن عباس دا تفسیر موجود دا چھ الذین هم فی صلاتهم خاشعون دے چھ مطلب دا الذین هم فی صلاتهم خاشعون دے چھ مطلب دا چھ خپل المنجو چھ عاجزی کے عاجزی بچہ نامونے کیا نو اللہ کریم دے دو آیات مبارک تفسیر ابن عباس کڑا دا صفحہ 212 صفحے باندے دا تفسیر موجود دا مخبتون متواضعون لا يلتفتون يمينا ولا شمالا ولا يرفعون أيديهم في الصلاة قرآن تفسیر دا عام معمولی خبرہ ندا فرمائے دینا مراد دادا متواضعون مخبتون متواضعون چھ انتہا درجے عاجزی سرا دا المنج کئی یعنی اللہ تا عاجزی کئی فخر تکبر نور خیالات اچ قسم خیال پذرشنی صرف او صرف اللہ رضا اللہ کریم سردائے اگر ڈیرکٹ تعلق ساتھی چونکہ المنچ کم دا اللہ سر ملاقات دا اللہ سر ڈیرکٹ ملاقات تھا فرمائش انتہا درجے عاجزی کے المنجو چھے انکساری کے لا یلتفتون یمینا ولا شمالا شی او کن طرف تا التفات نہ گئی شی او کن طرف تا گوری نہ دیر دا سے کسانی المنجو چھے اولاڑی بے چوک کلا گاڑر گن یا چوک اسمان تک چوک شیر گوری ہو علمانجو سے اولاڑی لا یلتفتون یمینا ولا شمالا علم دادا سے دالا دالبا نگوری دستر کی بدا سے پورتا ناڑیا التفات وائی سترگو سرکتن سر بدکا تایی خوپیوی ستر کی بنے بورے گورے دیتا وائی التفات چلمانجو سے شی اوکین طرف تا التفات و توجہ نکی دالا دالے نگوری دا توائی التفات او مخت فرمائی ولا يرفعون ایدیہم فی الصلاة او پل مانوش اخپل لاسونا نشی گئی چونکہ نبی علیہ السلام نے ثابت تھی صحیح احادیث مبارکہ موجود دی بالکل اگر اچھا انکار نستا خوشات حکم منسوخ تا